مگر بچا وشتو فستلا مطلب اتن چھ بالکل بزانو تے چھو تے گولڈن ڈے نہ بدل چھو پولن سو ایم سی تہ کوچ اس کم پولینیشن منس کے فرق اسی اس روزن ہا ارے پنتا پیٹ یا پرشن اس نیو پرو ما ما یو اس نا نیو پرو ہا ہا نا جو کی تکل اجو پارٹی پنتا پیٹ ما کمن بنان در داشتو بس 20 گرام اس اگر اس یوز دہاو دہاو نفر کور سن کوشش گس گس ہاتھ نفر تو بروہ کن اس کر تقریباً دہ چکر ان شاء اللہ پریفر کہ کرو آز زن سون یہ ایریل یا تو فولیر سپرے تم چی سپرے کران سوئی مد نظر تھت بنو اس شیڈیول اخ یت من تقریباً تنہی کیمیکل استعمال ونو نا کیمیکل کی تاز فرمنٹیشن پروڈکٹس کیمیکل پروڈکٹس کی آرگینک پروڈکٹس اس بنائے تر یو ایس ایس من یہ بنائے کی بنان سالٹ لیک سٹی یو ایس ایس من تک پہ ڈائریکٹلی کران مدثر صاحب یہ امپورٹ براک انٹرپرائزز ڈائریکٹلی کران یو ایس اے پہ امپورٹ تو واحو بایو ہو یہ پن جائیں کنسرن کہ گھر بروٹس ما گھر ات ڈائلوشن یہ گھر خراب ات مو تھی ایمینڈمنٹ کی یا ملاوٹ ما گھس کی سہ سوال ان شاء اللہ کی تاز ڈائریکٹلی یو ایس اے یہ سنس اتس من کہیں تک چیز ات من کر پیٹل پلس کیب میکس تو بیس کراپ ایکسل ان تر بایو سٹیمولنٹس استعمال سالم پروڈکٹ اوور آل خدش فارمرس آسان کہ اس پروڈکٹ میں یوز کور یہ گھوس صحیح معیار فارمر اے بی سی فارمر تمہن ہند خدش ات من ہوں تک پرسنلی کی بس ات سی ڈائریکٹلی ڈیل کر کہ کوالٹی من ان شاء اللہ کھانا اشو اور یہ تر جائیں پہ ان کہ پور کوالٹی کنٹرول کوالٹی چیک گانا واحد لیولن پہ پیداوار تھی اصل تھوڑا سائز اس لوکٹ پہ مے بوٹ پیداوار چلو ٹھیک ہے سائز کیا پن وتر اہن شائن تو فسٹ کلاس گڈ ایوننگ ایوری بڈی آئی ایم ڈاکٹر ایم وائی سرکر آئی ایم ریپرزینٹنگ سائٹوزائم وڈیزن لائف سائنس یو ایس اے دس ٹائم اینڈ وی آر ان این آرچرڈ وچ از سچویٹڈ ان ساؤتھ کشمیر ڈانگر پورہ شوپیہ اینڈ دس آرچرڈسٹ مسٹر عامر ہیز یوزڈ اور پروڈکٹس فرام وڈیزن لائف سائنسز پیٹل پلس کیب میکس اینڈ کراپ ایکسل ہی ہیز گیون سکس ٹریز آف آل دیز تھری بایو اسٹیمولنٹس ایٹ ڈفرنٹ اسٹیجز لائک فرام اسٹارٹنگ ود پیٹل پلس ایٹ پنک بٹ اسٹیج دین فالوڈ بائی سیکنڈ اسپرے وچ ہی ہیز گیون ایٹ پیٹل فال دیٹ آف کیب میکس دین ایٹ پینٹ اسٹیج ہی ہیز گیون کراپ ایکسل اینڈ فورتھ اسپرے ہی ہیز گیون ایٹ والنٹ اسٹیج اینڈ دیٹ ٹائم ہی ہیز گیون کیب میکس اگین اینڈ ففتھ اسپرے ہی ہیز گیون مکسچر آف کیب میکس اینڈ کراپ ایکسل ایٹ فروٹ ڈیولپمنٹ اسٹیج ان دا منتھ آف جولائی اینڈ دا لاسٹ اسپرے ہی ہیز گیون ون منتھ فور ہارویسٹنگ اینڈ وی ہیو ڈیمانسٹریٹ دا ریزلٹس آف اور شیڈیول وچ از کالڈ ایز ایپل براک سائٹوزائم نیوٹریشنل شیڈیول اینڈ وی ہیو انوائٹڈ اراؤنڈ 15 فارمرس ہیئر ہو کوڈ دیم سیلز ویژولائز دا ریزلٹس آف آل دیز six sprays of cytozyme products and they have really appreciated the work done by all these three biostimulants at different stages and have seen the difference a large difference between the control plots where no sprays have been done and the plot where we have given six sprays and the biggest and the best achievement of this program is that we could see an enhancement of nutritional elements in our apple where we have given space and the enhancement of these nutrients is around 50 to 400% starting from say NPK as well as copper, manganese, zinc and iron etc etc. Thank you very much. Once again this is Brock Enterprise Private Limited aur CMS MKZN CEO Mr. Sir Amin Sir team zan asir emis te go achi show ki na sai basan sari ko zan world's best technology sir che the to sambh kashira گرکی توائے کور اگر تھی سارے دنیا میں پتہ ویسے دنیا من اگر کھانا ملک ترقی پذیر یہ زن بیسٹ ٹیکنالوجی سے امریکہ توائے ویسے امریکہ کی ٹیکنالوجی زن سائٹوزائم ورلڈ ٹیکنالوجی
اسہ کور اشتراک یم زن کمپنی ہند اس کور بالکل ڈائریکٹ امپورٹ تو بیس پانے ات مارکیٹ کران اس بیاکھ کمپنی سالر یو ایس اے وچ از مومنٹو یو ایس اے یم زن تیل دمو نیکسٹ جنریشن تیل دمو اس کور ہماچلس مس وائس فرمان مس تیمو سکرو سر ٹرائل ٹیسٹس مس بیٹر شیر کس مس زرین مس گو سون مدا تو مقصد یو زن ات گروور چھ امس گژھ باسن کہ لاسٹس یل پن میو چھ وچھان رنگ دار سائز دار رنگ دار امس گژھن پتہ لاسٹس یم آن ژور ین تاکہ یہ گھر منڈی مز ہن اصل باوس پہ کن گو یل انشاء اللہ تیل ہکہ اصل باو امس یل کوالٹی پروڈکٹ آن استعمال کرم گو سون چیز اخ چیز بی اشور کران یتس عامر صاحب تہ یتس باقی باغ وی ون کوالٹی مز آس نہ کانہ تہ زیادہ کین سر مائی نیم از ہارون رشید ریزیڈنس فرام ویل ڈسٹرکٹ شوپیاں ہم نے چار پروڈکٹ استعمال کیے چھ تو نہیں کیے ہم نے چار پروڈکٹ نتیجہ یہ نکلا ساری کمزوری ختم ہوئی پتے نہ خراب ہوئے اور نہ گرے سیبوں کا سائز بھی بڑھا سیبوں کا گرنا بھی کم ہوا آس پاس کے باغوں سے بلحاظ سے میرا باغ بہترین رہا تقریباً باغ ہر بیماریوں سے محفوظ رہا Introducing KashmirOnline.com, a gateway for Kashmir, bringing you the latest information about Kashmir and one-click access to three new portals. KashmirNewspapers.com, bringing you all local, national, and international news. KashmirHeadlines.com, breaking news and headlines. JKHotline.com, TV news. Make KashmirOnline.com your favorite bookmark.